ويرن جي وستي ويرن جي وستي. بابا سائين جيڪي توهان ڳالهه ڪئي آهي اها توهان پنهنجي شان جي خلاف ڳالهه ڪئي آهي. جنگ ۽ عشق ۾ سڀ ڪجهه جائز هوندو آهي سوڍا. نه بابا سائين نه. جنگ جو به هڪ اصول هوندو آهي ته ڪنهن به ٻار يا عورت جي مٿان هٿ ناهي کڻبو. جيڪڏهن تون اهو ڪم نه ڪندين سوڍا ته تون ڇا ٿو سمجهين ته ڇا مون وٽ ماڻهن جي کوٽ آهي؟ اها ته تو الائي بري خبر ٻڌائي آهي زينت. ڀاء سوڍي کي لک شاباسون هجن جو اسان کي اڳواٽ خبردار ڪيو اٿس. سوڍي قسم ڏنو آهي ته هن جو نالو ڪنهن صورت به ظاهر نه ٿئي. زينت، آئون چري ته ڪونه ٿي آهيان جو محسن کي رسوا ڪرايان. مون اوهان جي حفاظت خاطر گهر جي ٻاهران پوليس پڪيٽ قائم ڪرڻ جو حڪم جاري ڪري ڇڏيو آهي. رڳو پوليس پڪيٽ قائم ڪرڻ انهي مسئلي جو حل ناهي زهر علي، بلڪه مان چاهيان ٿو پوليس پڪيٽ قائم ڪري انهن کي خبردار ڪرڻ بدران انڌيري ۾ رکون، ڀلي هو سمجهن ته اسان خوف ۾ آهيون، ايندا ته ڌڪ کائيندا. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.